هلا هلا guys and welcome to my YouTube channel and kumruk sudung apung missing ragamam go gita pego special YouTube channel chokki so apung kolapa happy new year silakolang asa adaka ngodung sila ukumasa adaka ukumasak silangolo airupa mepola last december sam holo waiting night ko mani pam na madung so adaka nalu video da miskima pa katil lubilanga ngoluk susang yame member atiko dojing ngoluk dolu sokka so ngolu mani pam na madung simka airupa مقومان بانغولو ادوكا ازنى دودي سيم جكم سجاي كولانغولو فارتي كودا قمنا مدم سوبر ادوكا اقنغولو happy new year اقنغا ايلا دوبا ادوكا موسين ايلا دو ادوكا سوبرغولو اتردم ركولو جمانغالا بارو اكيكابا ادوكا سوبرغولو دوكا دمجوكو تياري بوبايا لام كولا بونالا دو ادوكا موسوكوم سكا سوبر جلنا دوكا ازنى ديكوكابا بارو هكا ادوكا سوالا نولم جيلا ماني لانكان بيا دجان كودا دوجي अरुका सिम काप आपुंगा पोटीला म पोला दोजी अदक काप मियमुलंग ओलो सिनिंगका 2022 दो सेको सेको आइ माप मला दुंगा जी सेको सेको माइ माप लुत दिसो आपुंगा मइन छ बिला अदक हुपाक आपन 2023 सो आपुंगा म पोला दुला मिलीला दुला जाते हुपाक ताला दुंग भाइरस कोरोना भाइरस लेकोदा आयकुम नरक लॉकडाउन लेकोदा आयकुम न मला ताला दुंग ओलो सो अदक एकदम का जाते आमा दप कान कान पंग ओलो नार पसे ब दुना दु आपुंगा इलाप और क सुपाक जनवरी سباق لاس ديسمبر سم غلو كاپا 22 سم كاپا غلو كانغان پا ملگيه كوزي كاپا غلو 23 سم كانغان پا لانغ آئي جي ارن نولو اپنگا قاتل دو لانغ سيمكا يوماسا ار كاپا غلو اير پوية سو دكا غو غازو نولو ديك كدوم ودكا بولم سي غو سوگم كانكين سمبايا غو سكا باق دلين پوية ودكا سباق غلو دوبو مانه دوبو كدوم غلو خباق سيلك دوبو سكاتو پوتار مازان مازات کلو پوتار سكاتو ازو نو ديكو امو پار را دوم دكا سكيگون كساكسه ادك سه بناي پم ني دو بو ماني اصل بو بمان کومارا ساوند سيستم دم بمان کومارا اور کس تياري ام نا دو بو سه نه ان لوک سيم کا او کوئی پنان دے اور کس سوپا ريدي کوريسو ار نو کاتو ارو اکی رو کلان هن موتا بلا موتا گو ادك ها مالوكا امين برا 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 امين كابون ولوكا سيمكا دونام تنام دوكا اجيري هكato اس ادين او دوكا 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 سيمكا ولوكا party devo سا wow موزا
ৰাতি ডাঙৰ মাই পুৱা খাৰি পাতি পুৱা